شاهه جي رسالي ۾ خوش آمديد سڀني ٻڌندڙن کي سڪ ڀريو سلام. عرض آهي ڪي اسان جي چينل کي لائيڪ ڪريو سبسڪرائيب ڪريو ڪامينٽ سيڪشن ۾ پنهنجي راء جو اظهار ضرور ڪندا شڪريه. وڳند وري آيو وسن ڪيئن وڌوس. گندي ماني ماڳ موچارو پاسي پير ٿيوس. وڳند وري آيو پيناريون پوء. محڪم لڳس موچڙو ذرو نه ڏنس جوء. ويٺو ائين چئو ته پيران پاسي نه ٿئي. آسور سندي آسري ويٺو آهه وڳند. هڏ نه ڇڏيندو هنڌ آيس بوء بهار جي. آسورو سندو آسرو، وڳند کي وڏو، جسيء ۾ جڏو، پر کيڻ ٿي کڙا کڻي. وڳند وري آيو، بدو سين بدبو، کاوند ڏي خوشبو، ته سرهو ٿيان سپرين. وڳند وري آيو، ڪنو ٿي ڪوجهو، ڇڏي نه موضع، لڳس آر عطار سين. داتا سندي در تي وڳند ويٺو پس، تنهن روڳي کي رس، جو آلودو آزار سين. وڳند وري آيو نسورو ئي نرڳ، گندا گلابي ڪري سيد جو سرڳ، عطر سين اورڳ ته هيئن سدائين سرهو. وڳند وري آيو بدو بي نماز، جيئن تتر مٿي باز، وڳند تيئن سرهاڻ تي. وڳند وري آيو ڪوٽڙيان ڪلاٽ، سندو ڪرڙ ڪاٽ، هڻ نرڳي کي نه ڪيڻي. تاڃي توريائون عيب نڪتا اڳيان، ڪوٺي ڪاپائي تن کي پر ۾ پڇائون. اگلڙي آء مون کان ڀڙا ڀڱا نه ٿيا. اولياڻيان ارٽ ڪيڏانهن ڪتڻ واريون، پيون مٿي پٽ لڙجن لاکاڙيون جون. ڪا هينئين سين لا ڀوري، ڪا هينئين سين لال. تنبائي تاڪيد سين جن پڃايو پاء. لسي تند لطيف چئي هلي تن هٿاء. پيون تنهنجون جهرڪن جهوريون ٻيون اڏايون واء. ارٽ پاسي اوجهرين توکي سمهڻ آيو ساء. آڌي عبداللطيف چئي روئي رجهائج راء. آء اڏامي ڪانگڙا ڀايان ڀارايان پچار. ويجهي هت وصال جون تا ڪو تر تمار، جي ڏسڻ ۾ ڏيسار سي اڏامي آڻ پرين. ڪري ڪانگ ڪرنشون پيرن پرين پئج. آء جو ڏيئي سنهيو وچم ويساريج. الله لڳ لطيف چئي ڳجهو ڳالهائيج. چيان تني چئيج ته کنيا تا خوش هئين.